ان جي ٻڌڻ جو مزو ئي ڪجهه ٻيو هوندو آهي پر گانن ۽ سنگيت کي ملائي ڪري جڏهن ريمڪس ٺاهبو آهي ته اهي ٺاهڻ وارا آهن ڪير؟ ته اڄ جي تاريخ ۾ انهن کي سڏيو ويندو آهي ڊي جي. ته اڄ اسان جو مهمان آهي ڊي جي ترون ماکيجاڻي ممبئي مان. Hi everybody Jai Jhulelal. ڏاڍو مزو اچي ويو ڏاڍو مزو اچي ويو ايترو مزو اچي ويو ڇا ته توهان اڄ مون کي پنهنجي ڊيزنگ سان باغ بهار ڪري ڇڏيو. ته ترون مان توهان کان هڪڙو سولو سوال پڇندس ڪي توهان جو جنم ڪٿي ٿيو؟ اڇا تو مين ٿوڙا هندي مين جواب دونگا ميري سنڌي سي ٿوڙي سي ويڪ هي تو جهان جهان مين يوز ڪر سڪتا هون سنڌي ورڊز مين ڪر لونگا ورنه زياده ڪر ڪي مين هندي مين آنسر دونگا. ها ها. Basically I was born here Mumbai ۾ born هوا ٿا ان فيڪٽ ايڪ هاسپيٽل هي جو ميري گهر ڪي ايڪدم پيڇي هي وهان پي هي بورن هوا ٿا مين اور ها اينڊ then ٿوڙا سا سال مين ني هانگ ڪانگ ۾ بتايا ٿا ڪيونڪه ميري ڊيڊي وهان پي رهتي هين but I am a Mumbaiite so yeah Bombay ۾ هي پلا بڙا هون مين. يعني توهان کي ٻه گهر آهن هڪ ممبئي ۾ ٻيو هانگ ڪانگ ۾ رائيٽ؟ مون کي ڏاڍو ڏاڍو دک به ٿيو ڪي جڏهن توهان چيو ڪي منهنجي سنڌي ڪچي آهي. پر مون کي خبر آهي ڪي توهان جي فادر کي يعني توهان جي پيء کي جيڪو هانگ ڪانگ ۾ ويٺو آهي ان کي ته ڏاڍي سٺي سنڌي ڳالهائڻ ايندي آهي ته اچو مان توهان کي ان جو هڪڙو ويڊيو ڏيکاريان ٿي ڪي هو ڪيئن ٿو سنڌي ڳالهائي. اوڪي. جئي جهوليلال مان سريش ماکيجاڻي سڀني سنڌين کي هيء درخواست ڪندس ڪي سنڌي ڀاشا ۾ ڳالهايو. اگر سنڌي ڀاشا ۾ نه ڳالهائيندا ته اسان جي سنڌي ڀاشا گم ٿي ويندي. ان جي ڪري مان چوان پيو سنڌي ٻولي امر رهي. اهو ڳالهه هميشي دماغ ۾ رکو ۽ هن کي اڳيان وڌايو. جئي جهوليلال. ٻيڙائي پار. تو بچپن سي سنڌي بول رهي هين وو لوگ ان فيڪٽ آنٽي ايڪ ريزن هي ڪي مين سنڌي مين بات ڪيون نهين ڪرتا هون ڪيونڪه مجهي ڪڀي ڀي انٽريسٽ نهين ٿا سنڌي مين I don't know even if I learn how to speak it I don't think مين وو جسٽس ڪر پائون گا اپني پروننسيئيشن ڪي ساٿ يو نو تو يا تو مين بات نهين ڪرون يا ٽوٽي ڦوٽي بات ڪرني سي اڇا مين بات هي نهين ڪرون سنڌي مين you know what I مين. اڇا. پر مان هڪڙي ڳالهه چوندس نه ترون توهان جيئن ته سنڌي آهيو ٿوري ڪوشش ڪندا ته توهان ضرور سکي ويندا جڏهن توهان کي سمجهه ۾ ته پوري سنڌي اچي ٿي مان جيڪي ڳالهايان پئي ها نه جيڪو به مان ڳالهايان پئي ها ته اهو ڇا ڇا چيو ڇا چيو 80% سمجهه ۾ آ رها هي سمجهه ۾ ته ها ته اها به ته هڪڙي فخر جي ڳالهه آهي نه. ايڪچولي ۾ توهان شايد گهڻو وقت اڪيلا رهيا آهيو ممبئيء ۾ ۽ توهان جي جيڪا پرسنلٽي آهي توهان هيترا هينڊسم پيا لڳو پوء توهان ڪڏهن به ايڪٽنگ کي ڪيريئر ايڪٽنگ کي ڇو نه توهان سوچيو ڪي مان بالي ووڊ ۾ ايڪٽر ٿيان ان جي پٺيان ڪجهه ڪارڻ آهي؟ آنٽي مين ني ايڪچولي ايڪٽنگ ڪو ٿاٽ ديا ٿا اور ايڪ شو آيا ڪرتا ٿا بهت سنڌيو مين بهت فيمس ٿا ايڪچولي يي شو اس ڪا نام ٿا ڪيونڪي ساس ڀي ڪڀي بهو ٿي آپ ني ديکا هي ڪي نهين آپ مجهي ياد نهين هي بهت پهلي آتا ٿا تو ايڪچولي ميري گريجوئيشن ڪي بعد مين هانگ ڪانگ موو هو رها ٿا ايڪ دو سال ڪي ليي تو اس ڪي بيچ پي مجهي ايڪ سال ڪا گيپ ٿا تو مين ايڪ آڊيشن ڪي ليي گيا ٿا اور مجهي ايڪ رول ڀي مل گيا ٿا وو show ۾ and it was a very strong character role but وو رول خالي ڇهه آٺ مهيني ڪي ليي ٿا ابائوٽ ڇهه سات ايپيسوڊ ڪا رول ٿا ليڪن وو ايسا رول ٿا ڪي سب لوگ مجهي پهچاني لگي ٿي وو ٽائيم پي بٽ جب هي جب هي مين ني اپني آپ ڪو اسڪرين پي ديکا تو مجهي لگا ڪي مين ايڪٽر مٽيريل هون نهين يو نو ڪيونڪي ڪوئي فارمل ٽريننگ ٿي نهين. खास एक्टिंग हुई नहीं थी, बट उसके बाद मैं एक्टिंग स्कूल भी गया था and I am a trained actor now. I think कि अभी मैं एक अच्छा एक्टर बनूंगा अगर ट्राई करूंगा, बट मैं ट्राई करता नहीं क्योंकि आंटी टाइम नहीं मिलता। अभी तो टाइम ही टाइम है, बट नॉर्मली मेरा इतना ट्रैवल और शोज़ होते हैं कि टाइम नहीं मिलता कि मैं ऑडिशन पे जाऊँ। बट मेरे एक्चुअली बहुत दोस्त लोग हैं इंडस्ट्री में, बहुत दोस्त लोग हैं इंडस्ट्री में जो मेरे काफ़ी एस्टैब्लिश्ड एक्टर्स हैं, उनका नाम नहीं लूँगा, बट I will try. आपका मैं सजेशन लेके डेफिनेटली उनका हेल्प लेके ट्राई करूँगा वापस, पक्का। मां भॻवान खे प्रार्थना कंदमि की असांजो तरुण माखीजाणी जॾहिं ॿी मुलाक़ात में मूंसां मिले त हिकु त सिंधीअ में ॻाल्हाए ऐं ॿियो एक्टर हिकिड़ो थींदो आहे न, एक्टर सां थी मां इंटरव्यू वठां, इहा मुंहिंजी दिली तमन्ना आहे। भॻवान करे इहो सपनो। आंटी अगर एक्टर भी नहीं बन पाया, एक्टर भी नहीं बन पाया, खाली ये दुआ दो कि मैं एटलीस्ट एक टॉप का डीजे तो बन जाऊं, अगर एक्टर नहीं बन पाया तो बस वो भी काफ़ी है। हा, डीजे खे खणी करे हिकिड़ो सुवाल मन में पियो अचे की तव्हां छा कलकत्ता में कॾहिं अची करे डीजिंग कई आहे? यस आंटी, ऑफ कोर्स। एक क्लब है गोल्ड क्लब करके मैरियट होटल में, तो वहाँ पे मैंने एक शो किया है। फिर अंडरग्राउंड क्लब है, HHI hotel है कलकत्ता में, बहुत पॉपुलर होटल है अंडरग्राउंड में, तो वहाँ पे मैंने ऑलमोस्ट 5-6 शोज़ किए हैं और काफ़ी प्राइवेट पार्टीज़ भी किए हैं, किसी क्लाइंट्स के एंगेजमेंट्स होते हैं या वेडिंग रिसेप्शंस होते हैं। सो काफ़ी कलकत्ता में शोज़ हुए भी हैं, you know. अच्छा, मूंखे इहो ॿुधाए, कॾहिं कंहिं सिंधीअ जे घर जॾहिं शादी कंदा आहिनि न, ऑर्गेनाइज़ कंदा आहिनि जॾहिं मैरिज पार्टी या डीजे पार्टी, त तव्हां उते छा कॾहिं सिंधी रीमिक्स सॉन्ग प्ले कयो आहे? नहीं आंटी, मेरे को लोग एक्चुअली हायर करते हैं स्पेशली बॉलीवुड रीमिक्सेस, और अगर सिंधी का वेडिंग होता है जो मैं काफ़ी करता भी हूँ, मैं एक प्लेलिस्ट लेता हूँ क्लाइंट से कि उनको कौन से सिंधी गाने पसंद है। और मैं उसके हिसाब से वो प्ले करता हूँ और फिर बॉलीवुड के साथ मिक्स करता हूँ उनको। अच्छा, त ठीकु आहे, यानी थोरो कुझु तव्हां कयो त आहे न, त इहा बि हिकिड़ी वॾी ॻाल्हि आहे। मूंखे लॻे थो की हिन मुलाक़ात खां पोइ तव्हांजे मन में बार बार इहो सवाल त ज़रूरु ईंदो ई ईंदो की काश मां हिन मीटिंग में, मूंसां मीटिंग में जेका कई अथव उन में सिंधी ॻाल्हायां, पर मां उमेद थी कयां ऐं भरोसो थी कयां ऐं आशीर्वाद थी ॾियां की नेक्स्ट मीटिंग में, नेक्स्ट जॾहिं तव्हांजी मां इंटरव्यू वठंदसि त पूरी पकी सिंधी ज़रूरु ॻाल्हाईंदा। होपफुली। आसरो गुरूअ जो। जय झूलेलाल। जय झूलेलाल। नेक्स्ट इंटरव्यू में मां पक्की सिंधी ॻाल्हाईंदसि। I hope that was ॾाढो सुठो, ॾाढो सुठो, दिलि ख़ुशि थी। Thank you.